إلهي هاي نجمدي لكو مركي جنة جلان سيدان إيه دونا الحمد لله مهد إلهي بي أسغناتي الذي هدانا لهذا الله سونغو هنوني. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته وإذن سلام أصحابتي إذا أميرنا وقليل شانال واي شانال كذا صوب وقتين سبسكرايب لايك شير كومنت في عن ما إن شاء الله ما أنت إيه فيديو عصوب وبحنا ما أنت إيه كي عادنا إيه كي محاك دونا إيه كي وح مهم مهم أو قرق مهم لوغوية هاي أركي دونتين آيان كدونتا إن شاء الله مذين كرد عائلة كسوا أركي دونتين هدو إلهي راهدو ekaad ayuun ekaa haneeto waxaan ku dhahay ma sha Allah tabaarakalla nafno le kama qana ku dhahay maal adduunya wala xiyala hada koor meesha ka soo gatay waaye maxaa dhahay armaajada tv ii saaran iyo waxyaala badan aan ka soo gatay ekaa jaclaan ku dhahay markii shanta bilood ama sanad aan joog inaan fakatax kama fatuur u dhahay jaclaan aan ka soo qaraabtay ma fahantin almuhim وريا إذن كدالين قيب تانا هاد جوغا وحان كداي وحان قاعت عاقل جيدا يان قاعتاي وايو وحيارو أذيك يريارو حافظة مجكاد لوغ باهايا حتى واسك سو قادان يساو أذي واحاد او تلقلين او حاركة ساو حاسيتو ماشكو يالو ما شاء الله كوقن عنايو هورلي وسي سارسني ما هو والمهيم دوغان كيان كجرنا واجيدين ما شاء الله تبارك الله قيب تان فردقاني تدو qatar meesha nasariira taala naaga cabrin soo qday gabadheedii oo cabri alaabta oo waxa waan ku dhahay ilmaha gabdhaha oo adiga 12 jirka 13 jirka sariirahooda waay may haajigeygana waa kan qaali sharaf si socda waxa idin dhahay he bay amaan afkaaga mukaaga horeysa haajigaaga hadaa amaanan iyo ku amaanay maya ya ilaahay ka soo koo waxa waay wax walba aan jeclaay garabkaygu ila taagnaa meeshaan waxa waayan ku dhaar armaajooyin ayaan meeshaan ayaa armaajo ka soo doonta armaajada u baahanahayna waa arki doontiin insha Allah laakiin noocii taa midin sheega armaajada raban waa armaajada maacuunta lagu rito meeshaan waxa taala madow waxa taala cadaan waxa taala gaduud waxa taala kafee waxa taala griije waxa taala marrooni ya mid waxa taala iyo dhala ka sameysan mfahantina saabtiidi tan way cadday laakiin alwaaha gudaha ah gaduud ah waxaan ku dhahay alwaaxeeda gudaha gaduud waa u jeediin qaybtaani ka cadday laakiin quruux kal iyo laab ay u qurux badan taa ku dhaar maajada madoobeyna ma yareysato iidana gaduud ay waa tay marroontan waa agtaala maxallaha gariijada mfaan degriijada horta ma bay qancinin gaduudan ma qancin waa gaduudan qayb ay ka daboolanta qaybna way ka fiidanta aan wax fiidan dhamaalay tuskar ta kuwa fiidan haddii ay yaalan kuwa kale fiidan ku soo darsan kari ya alaabtaan waxaan ku dhaw oo iska aan shaqileyno daarada ma dhiga taafiyoro ma saarta ya almihim wariya idin ku daalin in armaajooyinki waa iga dhax dhax baxeen hadii la dhihi lahaay زائد إيه رح بحنا كده وكبر أرماجدة داني تتنهد أو جكرة إيطال أو مكينة ده إيساري وماش أنا كقاعد هذا ديسكاونت يه بكون سامي واجس العقد تاكو قط أدي وسير تهدا مكينة ده ماش أنا حنا كده إسلام إسلام برونا كده يا أرماجدة تافتة وتهدا كله تافني أتريش تان تافتة وتهدا كله تافني على عفتة أنا على عفتة دوبي دوبي دوام فانتين يا دوبي دحيري ولا أرماجوينك وحان كده غالي أفر بقول أو يورو يكا كعانا كده وحان روغانا فدق فدق إهنا هيهي انتلا وقتلا غالي على بيرو دو بها إسك أركيان كده المهيم وبدن بي ماشي واكسو تغي أرماجيري دوا سوقاتي فاندي إن شاء الله ما عالت الركب دونا إسل أركيان هدو إلا يرا ماشا وحاكو أستا بربروني عقار بربروني جالو قدود وحان كده بردو كروتو سليدا انت كسو شوغانا يان كده taabadaaneeto marna waa digsi marna waa taaw marna waxaan ku dhahay suuga ku karsan karta alaabtaana meesha ka soo helaan ku dhaw wala ay magfakatiidaan dhahay hore u soo qaatay waxaan ku shiilan oo yahay dartaan maxaa la dhahay bardhadii karootadan alaabti lagu jarjarayaan soo helo qatar qatarta kaaga jarjarays ku jarjarays hore la soo saarsadaan ku dhahay aan miirna la dhaa wax nuura ishee waa jacaysha ya aniga maqsuud ku jeclaan jeclaa asxaabteedina maqsuud ugu dhigo ma fahantay
ugu dambeen waa u jeedin mooto meeshaaneeto bismillaah daaqada naga xiray suuga أعوذ بالله من الشيطان الرجيم وانا صاحر داقد بس ان كما عندنا بيب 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 ما بيب بيب تا تقده العموم برددي ايه كروتدي هل منا دبك اسلا سارين ايه شيل مانا ربا او دو انك سمية سو صوص اما سوغ ملاي او كال على انك دميش ملاي او حنكو استا او علابت اللي جيري يوم بعد يوم بيا أقصاني وده ماذا عن جوجنو مقاعدة قصاي إيجي دنودي هلا مراكيبك أنا يوم بيا أقصا أو جادر أو يوم بي يا أو جدود أو ملاجس جدود كنا سومالي كأركن كاس هذا هان سلمان إيه سلمان غير ما هذا هان المهم ملاجيني عن كرسانينا عن كده كوسلي دي أنا وسوشيلة عن كده برددي إيه كراتي عن كبحسنو يا وجيدين ugu dambeyn guntii gunaanadka waxaan ku dhahay saliidana meel ku soo shubaya waan soo saarayaan ku dhahay malaaygaan hoos shiilayaan ku dhahay maasha Allah tabaarakallah cuntadana asxaabtii qaali ah batarka markii uu shiilay aad ay u macdaa saraaha raaxatan aad ay u macdaa cuntada markii batarka lagu shiilay batarkii aan fiiqan weeyaa waa soo jaran weeyaa idin dhaya batar ay ka shidantaa mirna batar cunto ku kariyo way barataa dayanta يا سليد أنا بك وريك سنة أول يليبه يبطر أوريك سنة بطر كي يا ده سو جرنو يا جب يرو كوفلن أنت كوفلن عسو كوسنة سدب كنو حوية لا وية واقع بطر كي من دي دي كوري جنو يا أوجي دي ما شاء الله تبارك الله وهم كداي وري أدم كدالنا ملاقي يا نوشيل يا إسبايس إسكيس يا دون كيس يحسن كدرا يا waka insha Allah waxaan ku dhahay la socda channelka markii kugu horeeyay soo booqato walaalaha qali waxa idin la subscribe isaara soo video gaana ma leer u gaar waxaan ku dhaya ayaan tan gab i jalba idin ka dhahay laakiin insha Allah waa soo noqon doona sheedanka askanaara ya insha Allah hada routine idin soo daan waa cunta idin ku soo walaan faahantay cuntada buu wax loo baahan yahay maaho waxa way aantaanay tamaamada noo soo soo moosa soonka waxa way afurkii adduunka idii inaan soo wadaagi doonaa duu ilaahay raahdo wakaay hada wakaay waka ya maasha allah tabaarakallah maasha allah tabaarakallah allahumma barak wa waan ku daa arftiisi adduunkiisi aan ku soo daray ya maasha allah tabaarakallah hada waan ku gurinoo yaa u jeedin ان شاء الله تبارك فيديو وقار بدنا ايغا غو اصحابتي اغرال نقدا وايو انو اي دوب سماي املينا ملايغا لاكيس اي ما دوب سمينين ملايغي لين كو سو شوباي بطرك دخديسي سبايسيس كيس لين كو سو دري واخا كلا او ديرات اه ما جيرو مفانتين ما شاء الله تبارك الله سلا بطركي اي دنانكي ملايغا ميشو كو جيرو ايا واخا كو سو درسدي بصل حبات بصل او سيير يرو سو جرتي وكو شيلايا صوصن كو شوايا ديرتا ما شاء الله تبارك الله ما شاء الله تبارك الله فاران اسكو دو قمر لا انا كو دحي او نوقنا دلاس او نيايا كو سو شوبتا نيايا دا كو تالنا شيدو وحو وايان هدرتا ما دام قاد بوبسين ويو بدات دلاد نيايا او اي تالان شب كو سو سيستاي وحو كو دحي سويو كالا ارغا سبيشال اس بلوق سبق اما شان كو سو بخدو او كالا ارغ ايه يا قالبي ام بيو كسو را را سدان كدا و سو شبتي نيانيا دا ربا اني اي سو بسلاتو كل اي لاب سو بسلاتو توني كبسر علينا سي تو منايا دويل كي سو سي دي بنا كدا بربرونيا شين وي جرجرين هين برددين واتا وي اي كرسنتاي ملايغينو اي كرسن يا سو غدا كل اي لاب سليدي سو تفتي كل اي لاب مركي سليدي سو تفتي هدا وحا واي افارا انترنت دنا شب شلب شب سو سينايا واكاي او جيدين برلدي كروتري ان شبك سوسي ملايا دانو كسو درايا تونتي كبسر علينتا او ديبايا واي نعياد و ايسو بسلاتمو ساسي بسو قدين ديار نووطا اي دربن علي ديار اي دربن علي هدام قلجت ملايا يو كل يلاب ويدوك كسو بحا ايامي سيدنا واكنا شب ان كسوسي ما شاء الله تبارك الله موي جي جبرت اللي إيسو دي جبرتي دي قير الله سي هوي وكوسو تومي تلتون تاري كبسر علين تاري إيكا قبسو تون تي دي كبسر علين تي دي هندو كسو شو بنايا واكاي حد هي واكا قادة شرف لها مكودا والا دالين يحسوق لغي مت دوكان كاس إيكيان والله مكودا هيا
ويرا لبس ساعة ونوجرا هاي ويجان قبسنا لبس ساعة واسي جرانجرين واسو جرانجرين يا صباحنا ما نكبحنا حلقة سأنقذ كرنا ونوا طبعا ساعة قلبنا ما كبرنا يا بس شيء بربروني يا شيء يأكل نوع يوم هاد كسو شو يا شو قد ينسيد أنا بديار نو كتاه كده باس تبكنوني يوم كرتنينا مكروني أبا بيها صو سارنا يا كده واك خذذي نسانة ديار نو كتاه ما شاء الله تبارك الله انت عيسى الله وزيادة انت عيسى رب الرحمن قسي اللهم آمين شو قد يني هالكاسان دكتي بيه باس تان صو سارتي واتنا باس تان انت أبا جاب جابي دانا نو كرنا يا مفندين سوگیدین واتا اساسی کو دیار سن دا کو دا هات کبا دکسیاشان او تیفال کو هول ما او قاندوین کی او خان کو دا هدی لو تابت بس کو هول ما یان حالا حرمت الله کو دا ایم سو مرا نو ان لی ایگو اوکتین هات کبا دی ایگا تگا دی وای دیتن دکسیاشا سامنا یا او گدم بن قدا دی نی وانو سو کریان کو دا سحن کا نو سو دیار یان صلات انت نو سو دیار لب حب موس نو واکای يا كو انا غا خنين مفهمتي واي المي دبالي جيران ان باهي هسه قف مسوي كري ما انت انا سفر جيري ما هو واك قدينا غرونينا اني حاجي يا سو غرونينا بيرك اسك سارينا هذا واك هي فيديو هون اذن كنا سي شير غري ماشي اقل ما غارسي ما شاء الله تبارك الله فيديو كان فيديو لميت انت ديب هو كل ما دوله وميرنا وقال الشانل اذن دهيسو please and please ولا الله قايلك سبسكرايب إسارة إين اللايك جري إين شير جري وحقبتين كومنت يقول سو بداعا فيديو قام فيديو لما بتنتا ديب هاور وكل مدر وانو إذن دهايو يا love you guys يا شير تيوسيق خبطان كده فيديو بس مل سر سر إنو نوغارو قده دان ما شاء الله ده قرح البضنو يا حتى عن صوت كساراي أبو حان كده عاشقو يا مفانتين يا كوب بيسان تاعنا لكن سوا بيسان هنا إن شاء الله بسم الله الباري وكاهي إن شاء الله ورجلي من قضية فارهنا بيرك كسو قراء هنا رجع في ماذا إذين دافي في أمان الله فيديو كان فيديو لمت انت ديباو دو كل مدونة إن شاء الله مر والبا فيديو وادين سو ديك دونة أيان تاوين كعاجيس إقراء لنقضة لكن سوا صون قنا إن شاء الله صون قنا حدك بعد ميواني سين باي باي غير إذين دافي